እግዚአብሔር አምላኸይ ምስጋና ክብሪ ዕቤት ስግደት ስምካ ይኹን። እግዚአብሔር አምላኸየ ስኻ ሰናይ ኢኻ ምሕረትካ ንዘለዓለም ይነብር። ቅዱስ አቦ መንፈስካ ክደግፈኒ ግልያኻ ኣብ ቅድሜኻ ደው ኢሉ ኣሎ። ስትግፈኒ ስትሕግዘኒ ኣቕዲመ መስግነካ ክትፈትዎ ወድኻ ብስም ኢየሱስ ኣሜን። እዙዩ ወንጌል ሰላም መላእ ዓለም ኣገልግሎት ወንጌል ሰላም ወንጌል ብስራት እዩ። ንየማን ጸጋም ንለይ ዘይብል ጽሩዕ ዕላማ ዝሓዘ 1 million souls for Christ. One soul and one nation at a time, anywhere in any place, at any cost and sacrifice. ብዝብል ጽኑዕ ዱልዱል መርሖ ተመስረተ ሚኒስትሪ እዩ። ክብሪ ንስሙ ይኹን። ሄሎም መልእኽቲ ኣርእስቲ እግዚአብሔር ምእማን ገደብ የብሉን፣ ወሰን የብሉን፣ ደረት የብሉን። መበል 157 ክፋል መልእኽቲ እዚ ነዊሕ ግዜ ዝወሰደ ኣስታት 2 ዓመት ዝወሰደ ንምንታይ ነዊሕ ግዜ ወሲዱ? ህይወት እምነት ናይዞም ናይ እምነት ጀጋኑ እንዳረኣና ኣሎና። ነዚኣቶም ህይወቶም ምርኣይ ኣዝዩ ጠቃሚ። እዚኣቶም ክሳብ መጨረሽታ ብዓወት ዝዛዘሙ መንገዶም ቀሊል ኣይነበረን። ክንደይ መውዳቕን ምትሳእን ግናኸ መጨረሽታ ንኣምላኽ ብእምነት ዘስመርዎ ናይ እምነት ጀጋኑ። ሎሚ ብዛዕባ እምነትን ህይወትን ነቢዩ ሆሴዕ ክንርኢ ደለኹ። ተመገስ ሓሳብና ካብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ፍቕዲ 12 እዩ። ጎይታና ኢየሱስ ነፍስ ወከፍ ሰብ ፍላይ ንእዝጊ ዝኣምን ንእዝጊ ዝፈርሕ ሰብ ሓንቲ ኦም በለስ ነይራ ይረግማ እሞ ጴጥሮስ ይግረምን ይድነቕን ካብ ስራ ነቒፃ ምስ ረኣያ መልሲ ጎይታና ኢየሱስ ንኹላትና ቻሌንጅ ዝገብር እብለኩም ኣለኹ ብኣምላኽ እመኑ። ብኣምላኽ እመኑ ዝብል ቃል ቀሊል ቃል ከይመስለኩም። ኩሉ ነገር ክሰምረልካ ከሎ ጽቡቐልካ ከሎ ንኣምላኽ መምስካን ቀሊል እዩ። ግናኸ ነገራት ክጽልምቱ ከሎ ኣብ ቅድሜኻ ጎልያድ ደው ክብል ከሎ እምነትካ ክደክም ክሕለልን ከሎ ዝተፈላለዩ ብድሆታት ፈተና ኣብ ቅድሜኻ ክጓንፈካ ከሎ ሽዑ ኢኻ ትፍተን። ሽዑ ኢኻ ንኣምላኽ ተኣምን ዲኻ ይተኣምን ምዃንካ ኩላትና ንፍተን። ካበይ ጀሚርና? ካብ መንእሰይ ዝመንእሰይ እዚ ኣቤል፣ ዳሕራይ ሄኖክ፣ ኖህ፣ ኣብርሃም፣ ሳራ፣ ዮሴፍ፣ ያዕቆብ፣
يقرأتها دقاقمي بزوح زي سلزولو أبيل هينوك نوح أبراهام سارة إسحاق يعقوب يوسف ولد موسى بالا باري أكزابير دحراي إياريكو يمس إياريكو كزارب كله من ذكر إياسو موسين دحراي رهاب إتا آمن زرا سبيتي بلدنا دحريو قدوين باراق سامسون يفتحي داويت صاموئيل أب صاموئيل مسمسحه صحافي نبيات نحرك أخ كذا جميري جزي أخلنا نيبل يحصرني دحراي نبي إساياس هزكيل نبي إرمياس رئينا نبي داني رئينا زيوم 4 توم عبيتي قداموت صوعو بزح صحافه لومي هوسي نبي هوسي 4 نقرات كرئي يدلي تقداميتي أب قداماي معراف نتي اغزابير اي اززنيه زبل حزبي اي سمعني زبل حزبي علاون طلامن زخونه حزبي ازي بول قسب بحزبي درج بحزبي بيتسب بحاجه درجه زخوني شعو زخونه لومو أب زمننا زخوني حدا والقسب نا أملاقا إززني أي سمعني إلو بمنقدو كفانن كله እግዚአብሔር ንስጉኡ ንፍቃዱ እንትምኒቱ እሕሊፊዎ በውልቀ ሰብ ቤተሰብ በሃገ ደረጃ ግና ከመጨረሽታ እቲ ውልቀ ሰብ ቤተሰብ ህዝቢ ብንስሓ ንኽምለስ እዩ ዳሕራይ يأخلني زمن قد زيو إلو ناب إجزاء كملسيو مبرنا حوارو تأفق فقد أملاخ يخونا إن بالكات كلخا سقاخا سأبلا ليلو مفرح أملاخ تأفيقو بمن قد خا كتفان كلخا نسقاخا حليفي وكامو شعو زي واسع مخان مسرع خايو ملسي الكاخت ملس نابا أملاخت ملس إيتو إعلامو خطأف إلى يخونن كتملس دحراي أو زمن قد زيو أي تقمنن أي ربحانن ورأنيو زولو مخنياتهم كافت فلفالي هيوت أملاخ ريكا ولا حنتي زعجبك ولا حنتي تأمك يلبون نزيو نك إسرائيل أب نبي إرمياس كلتا عسلسته حزبي كلتا نجر كفو نجر جريلو إيه تقدميتي نعي فلفالي هيوت منش هيوت حد يقول نسي نبعده نقع ما يزي يحز
قدقار كعيتو ما يزي يحس نتمه فالفالي ما هيوت نعيكن حد يكوني أتم سمايات تقرموا سنبدو خلاتنا بزماننا حدا أوان زقبرنا يأي نزع عالم مسمس كل كلا بمن قد خيدنا نتي طعم أملاخ سناي أملاخ فالفالي ما هيوت زخونة حديقنا يو كم يخوينو أب نبي هوسي تخال إيتي نتو نريئة أب هوسي خلته استربعته ذهزبي مس عالوة ألا مخوينو مسكده آثار كالي مسا منزره እግዚአብሔር ታይገብር كحباب لاي نابرخ خوس لاي نلبار مخزار باي حاصر قبر لاي شعو نتوم آثارهم كتمنزل خدتهم خدلوا ميا اكثرهم منيا لمنتاي حاصر قبر لاي نعخونكم يو نعخونكم يو تنافط فاز وسد مقدي مقد صلمات مقد اكي قبر صلمات زبله كله لبنا كشفت كله شعوق زابير حصور يقبرلك يقبرلي يقبرلكي اي طقمكان اي ربحكان شعو ناب برخة فتنا زلوه ما يتسمع زلوه محلف يبل كان شعو ناب أملاكا زور تبل انت قليبك تستبيلك أها اجزاء بهريكو آساري مسي زلوه كمل سني حصر لك شعو تقلش تخيد يلون نمنتاي حاضرك يا اخا حبابلا نبرخه وسدا للبار مازاربا كم ايجرو صدق اسرائيل شعو نساتهم نام املاخ زور بلو نفتي ماي هيوت منش هيوت زخونه سالساي نتنبيي هوسي ناي املاخ سب ات املاخ زوغهايو ما انتان كردو غوهيا املاخ تهزبي نبي يخيد كم زلو إذا نبي من تخردو تايولوسي كيد تامزرا سبيتي غومير تمرعوا يقولوا طلاميتيا زي منتيا تمرعوا نعا شعو يمرعوا يريئا زي منتي طلاميا تاولع ازيا غومير خلاتنا توكليا اب زمننا من الله نأملاخ زي امون زي خونه طلام علاو زي خونه من الله اب زمنك من سؤال እግዚአብሔር ግና ናብ احابلا شعو نبي هوسي بفوري ماري خوان نغومير فقري من يسوى ناب قلبك تملس فور املاخ نحرك ازمي ليسكوا كان لك مسكا يخلني فقري املاخ تامسكل فسغويتا يسوس ناتو اغابي فقري انت زي مليسكوا
ولا حنتي كمل سكاي خلني ولا حنتي جناخ اتي بقالات خجلس زي خيل فقر عملخ نلب خايد الرخو نزيو ناب برخا يوسدامو حابلا نلبار ما زاربا شو يرتعكا تملس خوسي كردو وهي أملاخ ردو نتاكو مير مستمرعوا ترديو أملاخ كندي خمس وهي ريوا غومير زي امن تسحب زنبرت فورهوسي ايو كمال ساخي إلو كتولد كيلا دحراي ناو لبخت ملس قلبك هلوا كمتي أملاخ فقرو نتهزب خمرسو خلو كحبابلو خلو نلبخ زاربو خلو حويه فقر أملاخ نلبخ خزاربك كحبابلك بتي تعم فقرو دمص خسمعك شو ترتع نا أملاخ تملس مساحة حشاني إلكا مسؤو حبرت تكبر تا رابعتي نريئة أب مصحف هوسي نبي هوسي أمنة هيوتن اكسابير كابسب انتا يزدلي انتا يزدليو حاموش نقرات رأي دلي تقدميتي كاب اكي قبروخ ملس كابت اكي مقدس المات تمليشو مقد برهان كخيد اكزابير برهان سلازخونه كي تقاقه كريستنا هايمانك كي مثلكا منغستيا منغست خريستوس وتانيسوس لعلميت غزي منغست املاخ منغست سمايات دق منغستي قال منغستي اندابله دغاكيمو منغستي كم زخونت كمون مويت مستسئه غروهات معرف حدا فرساسته نتم حواريات نربعه معالتي بلنا اندات رأيهم اندات قلصلهم بزعبا منغست املاخ اندا مهارهم اندا نغرومن بوزح مفلطتا حياوكم زخونه رؤسو رايهم بزعبا منغست املاخ اندا نغروم نخني كزي نربعه معالتي هوري باولوس أفتا مصحف سا أبغى هوريات بتشرشتا إشتاش مونتن رسالة سنحدن أبروم كنبر كله نقلت عمد زاد خاريو بزعبا من قست أملاخ ندام هارو من قستيا حجي فحيلا زلا أمن لا علم أمن لا هجر حدا معالتي فاسأ نعم حدا تكبيا دحراي أب إسرائيل كاب يرسالم نحدا شع عمد كنقسيو دحريو نزل عالم تنبر منغستيا خيت الجاجة كريستنا بنتي كنيشا أرثوذكس كاتوليك خيت مسلكا منغستيا خلاي ازي بمنقدي كيز خزنا برسب نعم منقدي برهان كملس مس أملاخ حبرت كله مس أملاخ حبرت كله نزيو رأي قرنطس حدث شعته نابت حبرت ودو صوعنا
أملاخ أمون يبل حبرت الذي يخرسنا هيمن يخنت حبرت مساء أملاخ مساء أملاخ حبرت سالسي مس أملاخ حبرت قبر كلها بمنقد برهان تملالس توسنك تأتون أملاخ برهاني تمز أمن ودما ببرهاني ملالسو نزيو نسخاتكم برهان أملاخيكم برهان عالميكم ميلوهم أب برافع حمشت ماتيوس برهان عالميكم برهان دما خول كحبة أي كلم رابعي ملء توفاينت اقرخا حدا أب عالم حدا أبيت أملاخ مس أملاخن مس عالمن أيكونني نزي إياسو سربعة ستحمشته مرز إلوهم تمسبات تمزبي وين بعال أملخو انتقادكم أملخو ويد ما نتحيا أملاخ نجزابير أملخو مرزو أنا بيتين جنا نا أملاخنا نملخ نا أملاخنا نقلقليلو مرجعي مترشا أمر مخان نا أملاخ نني زي بالهوت بس أملاخ صنيعو زنبر سمع حويه حافتي كورات سمعتي زيس كريستوس هوت كخمس حد شوت كبكا كم بحتي مدحاني خا تقبله قويتين مدحانيين حد كي يقرخ لك حدش هوت كبكا حدش ما رافك جبر زحص أصلت مساي يصلي برك خبل اداوكا ناب سماي زركح እግዚአብሔር ዱዕታት ጸጋ ይሁን ንዑብያትማ ይማዓቶም ይብለና ወጎይታ ኢየሱሰይ ኣብ ቅድሜኻ ንቀርብ ኣሎና ብሓጢአቴን በለለይ ድማ ይእመን ደንግጸለይ ንዓና ብህይወተይ ወኢየሱስ ክስዕበካ ወሲነ ኣለኹ ወኢየሱስ ወዲ ኣምላኽ ዝሓለፈ ህይወተይ ዝሓለፈ ናብራይ ተረሲዑ ሓድሽ ህይወት ምሳኻ ክስጉም ደለ ኣለኹ ወኢየሱስ ምሕረት ግበረለይ ስማዕ ሓወየ ጸሎጸሊኻ ዶ ጽቡቕ ጌርካ ኢየሱስ ዕርፊ ኣብ ኢድ ሒዙ ድሕሪ ጥምት መንግስቲ ኣምላኽ ኣይበቅዕን በለ ከምኡውን መስቀሉ ተሰኪሙ ዘይስዕበኒ ንዓይ ብቑዕ ኣይኮነን መስቀል ሓሰር መከራ ጸርፊ ውርደት ስቃይ ዝሓዘ እዩ ኣብ ገጹ ጡፍ ዝበለሉ ብዘንጊ ርእሱ ዝሃረሙሉ ብዙሕ ውርደት ብዙሕ ስቃይ ተቐበለሉ እዩ ግናኸ መጨረሽታ ካብ መስቀል ናብ ሞት ሕሰስተ መዓልቲ ተሲኡ ትንሳኤ ኮነ ንምንታይ ሞይተይ ከይተርፍ ሞይትካ ከይተርፍ تنسي بركات عود موني صعبو أسارو صعبو يسوس كمل لسيو تاجزي قريبة يا دولك دول ملخ دماغ نفح نالباش حميم كاز دك اسكا حميم كاز دك اسكي ولدي دقهم زحممهم እግዚአብሔር አምላኽና እዩ ፈዋሲ አምላኽ ጸሎት 15 ራይድሽተን أنا እግዚአብሔር አምላካ ፈዋሲኻ አምላኽ ይብል ከምኡን መጽሐፍ ያዕቆብ መልእኽቲ 4:4 يقرأتها ምዕራፍ 5 ካብ 4:6 ሕድሕድኩም ጸልዩ ክትፍወስ ይብለና መእዳውካ ዝርክሕሞ ቅርበል ወእግዚአብሔር አምላኽኒ ንዓኻ ኣሚነይ እዳወይ ዝርግሕን ኣለኹ ወኢየሱስ ነትፋሕ ዝበለ ህዝቢ ምስራእኻዮ ዝደንገጽካሉ ንህዝብና ክድንግጸሉ ልምነካ ኣለኹ ወኢየሱሰይ ኣብ ከተማ ኢየሩሳሌም ይሁዳ
ሰማርያ ዝገበርካዮ ኣብ ከተማና ክትገብር ይልምነካ ኣለኹ ሕማም ዘበለ ፀበባ ዘበለ ጭንቂ ዘበለ ቃንዛ ዘበለ ብስም ኢየሱስ ይእዘካ ኣለኹ ደው በል ጠስሚ ኣብ ሓዊኹም ዝመክኽ ምኽኽ ብርሃን ኣምላኽ ናብ ገዛኹም ይእቶ ብርሃን ኣምላኽ ናብ ገዛኹም ይእቶ ወየሱሰይ የመስግነካ የባረኸካ ኣለኹ ክብሪ ይበካ ኣለኹ ለምውን ኣብ ዘመንና ሕያው ከም ዝኾንካ ዝወለሉ እዙ ይፍለጥ ወይታ የሱሰይ የመስግነካ ኣለኹ ስማዕ ሓወየ ኣፍካ ኸፈት እሞ ንኣምላኽ ኣመስግኖ ንስኻ ሓንቲ ስጉምቲ ትወስድ ከለኻ ንሱ 7 ስጉምቲ ይወስድ ንምንታይ ሰናይ ብሩኽ ኣምላኽ ስለ ዝኾነ ደውል ኣብቲ ስክሪን ዘሎ ስልክ ቁፅሪ ፓስተር ኣማኑኤል ደውለሉ ማዕረግ ደውለሉ ብሳኻ ንሕጎስ ንኣምላኽና መስግኖ እሞ ሎሚ ኣውዛዝም ኣለኹ ኣብ ቀጻላይ እግዚአብሔር እማን ገደብ የብሉን ዝብል መበል 158 ብዛዕባ ነቢዩ ዮኤል ክንዛረብ ኢና ሙድሓን ኩን ባባይ እግዚአብሔር በይኑ ብጥዑ ዳያት መዝሙር ንድረሰሉ መዝሙር ንድረሰሉ ሃያ ነቕርበሉ መዝሙር ንድረሰሉ ሃያ ነቕርበሉ ኣምላኸይ ኣብ ልዕሊ ሰማያት ልዕል ዝበለ ትግኑን ስሙ ኣብ ኩላ ምድሪ ኣዝዩ ዝኸበረ ኣብ ላዕሊ ኣብ ክብሪ ዝፋኑ ብግርማ ተቐምጠ ክዝምር ልበይ ኣንቂዱሎ ንዕኡ ኽቃነ እስከለኹ ይበል ከም እግዚአብሔር ዝበለ ግብርታቱ ዘርዝር ይቕረብ ሃየዳነ መን ኣሎ እስከ ኸምኡ ናይ ዘላለም ንጉስ ከም ኣምላኽ ኤልያስ ብሓዊ ዝምልስ ብሓዊ ዝምልስ እግዚአብሔር ዓቢ ናይ ታምራት ኣምላኽ ግብሪ ዳውጉሩ ኣሰሩ ናይ ብጻሕ ንኹሎም ማኽራናት ንሱ ደኪንዎም ንሰራዊት ሰማይ ብቓሉ ጽኒዕዎም ምስጋና ንዕኡን በይኑ ብመንፈስን ሓቅን ፍግም በለሉ ውዳሴ ንእግዚአብሔር በይኑ ብጥዑም ዳያት መዝሙር ንድረሰሉ ሃያ ነቕርበሉ መዝሙር ንድረሰሉ